هاي معاني وان كبري يا الارض خوف مرتمر كويما محا اسكاليال كاني وحان قره ميدين كده قورا قره ميدين كده تقعاني محا مرو بسان لي يقول لي بقى مرق الماء ياك خيلنا هاي ارتي دقيسي ما يرتو اي دقيسو. السلام عليكم ورحمة الله وبركاته كسو دوادي يوتيوب شانل كيغا واري ورياق عبدي نسحاب مرما وايدينكم مشغول لكن محاسكو صورة عواني مانت برانك حلي جري كوسر اي ما تيك كوسر ساوي اوكتي يوتيوب اسبه فرتاي يوتيوب كده هوس ايدين سو ديدن ديسكريبشن كو هوس ان شاء الله ان مركا كوسر ان ساوي اوكتي يوتيوب هور ان هاد يوتيوب كده هور سو كو حلابه اي وخي دن كلو يوتيوب كده كسو داوتين انت انا كسو داون حفله ان شاء الله انا كسو داون دونتا ان ما تليفون كا ودا كي خبر ير وايد ان تليفكي وخا كو دوبناي ان يغرا نقدو وخ ير ان حالدي جري marka telefoonka awta key habar yar way telefoonkiga wax ku duubaya soo kowsar marka waxay rabtay inaad video u duubo u dhid garee youtube-keeda ay soo dhigato maanta insha Allah mowduuci ka hadal doontana kale waa ogaan doontiin ana sidoo kale youtube-keeda way ku soo dhaweynaysaa walaashay ان intaas marka ka gudubna asxaabay xare marka ani ina prank sameeyo prank ka sameeynaa wax kala ma kowsar dhanka waalidka laga ma soo maro hooyadeer prank inaan ku sameeyo like hooyadeena prank ma ku sameeynaa oo hadalada qaar aad tahay hooyadii ama qof waalido wax loo kuuro ama hadal loo kuuro ma aha ان ساو دا اركي دونتا ودا داوانا دونتا يعني كغسي هور دعين على كل حال هوي وحا اي ايه اقرا الباتروز ساو دا تقانين اقرا الباتروز ان اقرا مركا اي ما وعايا تلفن كابرا كوعايا سو حاربا اقرا انا دهو ان اكدكت هوي دي عمل نيت بكوس كوثر هوي دي اقوم في عن مولا هال مري اركتا املينا عد كيدا حتى سفي عن مو صحي كرتو اقرا نقف وين عد كيد عمل اسفين يلي مركا دي كلي كوثر رياكشن كيدا اركي دورنا ان شاء الله لسعود ونكسن السلام عليكم ورحمة الله وبركاته sahor iyo baratan youtube ku kaasar markii ugu horeysa akso muuqday waaye aan ma ku horeysa ani furaymo marka asxaabta kaasar waxaan leeyahay soo dhawaada walaashay youtube hore lahayd youtube keda hore meeshu ku dambeeyay ibaxeed kula youtube ka soo daawateen masha Allah maanta waxaan diyaar u nahay inaa ayda youtube keda dana markii mar hore waan jeclaa inaan kasoo muuqdo laakiin way suurta gali wayday marka maanta inaan kasoo muuqday youtube ka walaashay kaasar marka kaasar asxaabta maxaa leen marka aku daayay asxaabtay waxa idin leeyahay dhamaantiin waa ku mahadsantiin sida ii soo podcastkan oo ii taageerteen maanta waxaan soo joognaa walaashayda telefoonkaana maayo shidmin halo maani maanta ana ku soo wacay telefoonka ma ii qabatay hooy waxa duumaya soo ma ku dhihin waxa duumaya si youtube-ki ani yaa fiican youtube ana duumaya maanta ana ku soo wacay waxaan xanuunsanahay لكن هذا واحد ومن هذا إلى جوج مرتي كوسر إلى جوج تمرك إيه تكتا داول كوك هنا إيه دل قاضو مرك إيه تكتا ما عن زايد أو حنا ساي داول هالمرة يبي ستجع أول هوت الفيديو ذاك هاي السوق قبل مالك كده حسنت هي قبل مالك كده حسنت هاي السوق هالمرة بن أي سوق رقص زايد أو حنا ساي رياق أبغى ما أكتب maanta dhan wax ii keen wax ii keen maana ma iga soo horbood wax ma ka duuban karta xitaa kaasara nafteena ugu ciish maamadaa maxaa kaa qaldan fiiri hooyo inta u tagtid hooyadaa xanuunsan maanta dalila gabadhaad way xanuunsanta way ku imaadeen maxaa qaldan iskidaad intaas waa jaraya wada video okay asxaabe marka aada ugu mahadsantihiin sida quruxda badan aa usoo garab istaagteen kaasar masha Allah heerka aad soo gaarsiisteen shalay markii video ay sameysay shalay youtube kala sameey maanta bas 4000 oo maro subscribe laba maalin gudaheeda kaas baa adinka heerkaas gaarsiiyay kana waxaan idinka fila maana igu soo ciyaarayso ka qabtan soo daaya ka qabo raa video noo socdo hooyaal bar u dirto sa video u bilaabanaynaa hooyo hooyo ani isuga ku dhay please isuga isug ma soo degi karin isug hadii kale adiga hal soo kor daawada qaado ah adigu kooti maxaa u dagtay guriga oo tagtay daawada aad qaadanin hooy video ma ka fiican anoo ku sheeg marti ila joogtaa ku dhe martida marka iga tagtaa ku keenaya daawadaada ee dul qaado wax yar laba 10 daqiiqo bas ee abaariya xamka video ايوا انا صورت على الفيديو واحد مكوتراي ولا هي وري ماما ما اسمها مقشيني محكا قدر انا ابا ماما مش مقشيني ومحكا قدر انا مش عارفه هو غير بايوس
هيا هل مر يسوق مركه وحي راودي من فيديو قبر 18 جرا اسامه عيسى ما انت نهو ام بالله على قرو في كغه غورا ما هي فيديو هرت هويدا اوتك بسم الله فيديو ما بربعني ما من اسلا دو انا فيديو ما حقا قلتن هذه بسم الله ورا اجتك نيو والله وانت معك بس واجر تلفك مك عايز كرك مك مامد هاي ولا وحوينا كقلتن ولا با رياق اسكو خيشو ما عاد وادم لا وحس داودا مامد او غينا يا هل مر لا اوف كلا اوف اوف انا اخت فيديو اي لازم تنحو يترى ما بروف فيديو اذا ما نسي قفيه وا بسم الله هذا واي هي هذا الغير كان لي ايدي من مركة كاميرا هايو هايو هاي معاني وان كبري انا ارت خوف مرت مركو اي ما محا اسكي ريال كاني وحان قره ميدين كده قورا قره ميدين كده تقعاني محا مرو بسان لي يقول لي با مرق الماء اياك خيالينا هاي ارتي دقيسي دقيسي ما يرتو اي دقيسو هاي ارتي دقيسو مر محلدي جرا محلدي الماء يجيبانا وح يقعد بقى خيالي عن وح كده يقول ما مركي مرتي ما دين الماء وقع خيالي عن مرتي فيل يقعد على مركي وح دوبنا هنا عادي اللي بتقول كنت جاري سوا عادي أنا جور قصا بابا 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 إن كنت جاي بابا وح ما بلا وح إن كنت جاي مر يسوي كرتلف كي أمان يسي ما فنا ما مين وري يسي أبو أنت كم وح مرة كده من كركوسري نينتي كمان تنعلو كذا منيني مرت هذا كوي ما تعلو قلك سو قال ما ترى وصي بحفر دي قال سيقل نفس حدا نيك أنا يا أخي لما والله لما إنه لا ينكر والله بلا أبا هرت رياق أبا سيقل قف وين أتا هذا ما أنت خلاص أنا جبت أنا جينا حتى داود كان أنا وجينا هدايت مركي بحس أو حقنا هدا بحس هاي داود الظهر وقال هذا وريد أنت داود سو هذا ما هربت حتى أو حافظ شنو واحد أنا مركي مركي حتى وأنا أقبض طال مركي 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 ما يرتوا حاجة يا عادي وهاي بهاي هذا محكاة خلدن قف إلي تشوق مرتين كلهم هاي يوسع العنا ما هبلك مرتدي أنا يا خالصة مرتدي أنا خالصة وأوجا هاي لكن وقت وقتنا مرتدي سي وقتنا على أكسيو أبا هرت الرياق واحد سكول يا واحد كلاك قولي حنك محل الرياق أنا بوا بحر بس ما من اسم الجواب يا نبا هاي أنا وجانا وخلايا محافيه دم ما بكون كا حافظ شنا هذا كأسس لقي من إيش مينس أبا حافظ شنا هذا كأسس لقي كفر يا من إيش مينس محل ما ما والله أنا نفسي إيش مينس إيش مدي من يتسمعني محاش مدحش مدي انا نفتح ايكي باقارا كورو جلانا انا امري بوركو ولا بلا هاي بسلو هلس ادوي رجع ادوي مبل هيدا باي قف حتى او لمر كان حتى سكريت ليد قف صا عاسو ايه مكون من الجنس عاسو ايه ماها ما يكوسري عاسو اماها مرتي مركا ايه ما تقرقوا موابوك مركا قف كرا ايه ما تقرقوا موابوك مركا وابحا على شقالي يديرا قرقوا محامل ساني بو ياسما كيم تقرقوا قف كرا شاء ايه ورطاني
حريد مولي مركب عدوبنا إذا أنا مسلم كرا وايلي واق خير لما حاول فيديو يا شيء لن دبور على رعب كل ترى ترى فيديو كر إيه كر ترى بهاي ذا هاي ذا سكرين هديت مركب بحيس كل شر مرجل نجفت قاعد يجيك مركب بحيس يا وحقولها هاد داود الهروق قاعد واو مع مركب هو ذي مرتي أرقبتين إسوا الله شدت كسك قد قد أنا مركب مربي أبا ريا غير كل شيء أبا معاني قف عسول دينا وأحمس لسه كان يوتيوب يوحسن عليك وطالم ضمبنا أبا إسوا عن قف هو ذي أنا أصحابي سمياء فير وردن مري وردن مري هو أنا ناضح حساب وأنا يدحى هذا ملي أكثر ولا هم برا بني شيء وراي إخرا الباتروس سو تلفون على قوته لهم بركان يسوع يا وايف وجرنا أنا عملتي أنا ما أنت لهم قفل بوك وشراء تلفين تدوه ده هاي تلفك حبر رواد واحد قفل بوك وشراء قف كي يسوع وشراء ما قبلوس ما قبلوس تلفون كلها طريقة يقول دكتي أنا ويز إخرا الباتروس يا ذين كنا ساقو يا ذين والله إخرا الباتروس يا ذي آمن فيديو فيديو كهر يا عركة دون تاع كودي إخرا الباتروس يا ذين كوسر ولا أنا مني إنه هو إنك يلا قم صامرة كوسر تاعك كلنا أنا عازوال أنا بس ما قف عاصم حسبينا بس لا في سود وطانة مولا هالكري ما فهمتي أيضا وقت قف عازوال دينك ولا وهو يا عنود مصور من الصامرة أسمعين أنا بس فرتان فيديو اسمه فرتان حق سمين أنا كده هاي أنت حق صق هذا أنا كده هاي والله مش كده صنع قناة مركز سعيد ومركز هذا صن إيجار ولا وقع أرسنا بلونوار ولا ريال ولا وقع أرسنا علم الدين هذا أرسنا مر والبا يحيدي جرتي محلي جر رياق أنا قاعد ما كدرنا والله هو ديسان مولا هاد الكري لا إله إلا الله واي يا حسنا قبل محقق هو سوي علم أهي بقول فيديو أشكتها برتس أنا وحد أنا طمينا حتى هو التلفون خبرنا ميرسي ميرسي شو هو دي تلفون مقولي سنجري فين طلع هو ين حريص أنا مقول هو دي معانا وكتش على ده تصاص أهاجر أقرأ دي سوء عزاء أقرأ دي سوء عزاء اقرأ ايه كوسر واحنا اقضي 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 تقرأ عقود اقرأ الباتروس اما امين ايه تاقي انت لعود كده مغلو ايه كوسر سيد ابا وفي عن ابا اقرأ سيد ساري عبيب جوتاك شنو ما خذيت كي اكبر اطاق وحس كوسر الله مفضل ضد القاردة الله يهرتوا بيدخر الهايين باني كوسر كولا هلاي انا اقع ماك جرينا هو ذي رونا الله الله يوملينا انويز انا نحذين ويا بكوس وحي لنقطن الله مفلانا يا نقطن because of mabu ku ogeen bariyaq inay system u maleeyeenimba marka ugu dambeeyna asxaabteeda maxaa leedahay marka kaamirada naga googoyse asxaabtaadu assalaamu alaykum waxa la yeeshay baranki oo maamul iska dhigaali soo waco dadka miisa xirla markeeda qofki raa soo waco ma fahante waxa baranka qaybta maamada saqar dadka lagu kicinayaa soo waco qoro
أصحابي دمان وسلامة يوتيوب كاي حتى إيجوريس أكسو مقطع تنا تلفون على سوق طبعا مرحني ما نعد مرحني متي وينيد واي إسكان يوتيوب كسر مقطع إن شاء الله إن قيرا كورجينا أخرى thank you so much حبيبتي كوسر سوري أدين حبيبتي هاي حبيبتي عاد وباي انت ساقو بحناي ان اخرت هذه كوسر يا حبيبتي رالي نقوى مركلة بعد يوتيوب كي اقصم وقلائصة او برانك او قصمينا يا هذا وحماي سوري انت سمكا كقدومنا ان شاء الله فيديو وحقضو بينا يوتيوب كو محلي دي الكوسر مركز حابة انت ستيقى وحايد الله نحك peace and love